استاد اچ نه ٿي ڳجهارت. ها بابا تون ڳجهارت ڏي. اسان وڏا سگهڙ آهيون، هيئن ڀتر وانگر ڀڃي ڀور ڪري ڏينداسون، تون ڳجهارت ڏي. ڀلي ڀڃي ڀور ڪري ڇڏينس، پر مڙس ماڻهو ٿي ڀڃجينس. ها هائو. هي ڳجهارت ڪانه ٿي، هي اٿي مليٽري جو گهيرو. واه واه. ها انهي جو خيال ڪجي. هائو ڀاء تون ڳجهارت ڏي، ڳجهارت ڏي. چئي پئي. هائو. ته چئي ماروي چئي پئي عمر کي، چئي ٿي ادا عمر، ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪيئن ڪريان. واه سائين واه، ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪيئن ڪريان. پکي جي ڪيئن ڪريان. پکيء جي ڪيئن ڪريان. بابا پکيء جي جھار. بچي. پکيء جي سيوا. بچي. پکيء جي محبت. بچي. پکيء جي ٻولي، پکي جي ٻولي ته ڪانه ٿي چئي. سائين بچي. پکيء جي، واه سائين واه، ڍنڍ منهنجي مارن جي آئون پکيء جي ڪيئن ڪريان. پکيء جي ڪيئن ڪريان. پکيء جي ڪيئن ڪريان، پکيء جي، پکيء جي ڍٻ. پکي جي ڪوڙڪي ته ڪونهي چئي ڪوڙڪي پکي جي. بچي بچي سائين. اڃا بچي. بچي. واه سائين واه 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 ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪي ڪريان پکيء جي ڪيئن ڪريان پکيء جي پکيء جو داڻو پاڻي. بچي. خذمت پکيء جي. سائين بچي. الله اڃا بچي. واه سائين واه واه مڙها واه ڍنڍ منهنجي مارن جي آئون پکيء جي ڪي ڪريان ڍنڍ منهنجي مارن جي ڍنڍ ڍنڍ پاڻي، پاڻي جو دٻو، مڇيء جي ڍنڍ. بچي سائين. اڃا بچي. ڍنڍ جو ڪو تلاء، تلاء ته ڪانه چئي ڍنڍ جو تلاء. بچي. بچي. ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪي ڪريان پکيء جي. پکيء جي آڙي ڪونه ٿي چئي آڙي پکيء جي. بچي بچي. آڙي به ڪونه ٿي چئي. بچي. پکيء جي پکي جي ڪونج. بچي. ڪونج به ڪانه ٿي چئي. واه سائين واه ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪي ڪريان واه سائين واه واه جي گذارتا پکي اڙي پکي جي ميري ته ڪاني چئي ميري واه واه مري وئي واه مري وئي واه سڄي ڪر سڄي ڪر بابا سڄي ڪر سڄي ڪر ڏي بابا سائين گذار ته چئي ٿي ماري چئي ٿي عمر کي ادا عمر ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪي ڪريان ڍنڍ لک پتي واه واه پکي جي ميري. پيري، پکي جي چيتي ميري. عمر مارئي کي چيو ته هي تون سون مين، هي وڳا تون بدلي ڪر، هي تون وجهه. چي اهي منهنجي ڪهڙي ڪم جا آهن. واه سائين واه، واه واه. چيتي ڍنڍ منهنجي مارن جي آئون پکي جي ڪيئن ڪريان. چيتي ادا عمر لک پت منهنجي مارن جي سا آئون ميري ڪيئن ڪريان. واه سائين واه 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 ابا پکي ميري جيئن ته دوستو هن وڊيو کي وڌ کان وڌ لائيڪ ڪمينٽ ۽ اڳتي شيئر ڪجو هي اسان جو وڏو سگهڙ آ جيڪا ڳجهارت فقير حاڪم پاڪستاني ڀڃي وڌي آ ۽ وڌيڪ سائين وڊيو کي لائيڪ شيئر لازمي ڪندا welcome سندا سلامت سنڌ سلامت.